إذا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نكون في هذا الفيديو هذا كنكملوا فيه لي زابليكاسيون ديال دوزيام لوا دو نيوتن توجور دون الكادر ديال لي موفمون بلون كيفاش بالنسبة للبروجيكتيل. دابا غادي نشوف واحد الموفمون كيشبه ليها بزاف هو الموفمون ديال بارتيكول شارجي دون ان شون إلكتريك يونيفورم. صافي دونك بنفس الطريقة ديال التعامل كيف نتعاملوا بالنسبة للبروجيكتيل غادي نتعاملوا مع هاد لابارتي هادي. دونك ان بتي رابيل بالنسبة للسنة السابقة. دونك هضرنا على l'autre fois في الدرس ديال الشون إلكتريك الشون إلكتروستاتيك هضرنا على الشون إلكتروستاتيك يونيفورم الشون إلكتريك يونيفورم وعرفنا بزاف عليه او متفقين. دونك او هو الرمز ديال لو شون إلكتريك الوحده ديالو هي الفولت بار متر او لا نيوتن بار كولوم. دونك هاد او الا كانت عندنا واحد بارتيكول شارجي في واحد الشون إلكتريك يونيفورم نون نول il subit une force F. C'est la force électrostatique ou la force électrique. C'est quoi la relation entre F et E? C'est tout simplement F est égal à Q, la charge électrique multipliée par E, le champ électrique. P. P est égal à M, la masse multipliée par G. G, c'est le champ de pesanteur. E, c'est le champ électrique. Q, c'est la charge. M, c'est la masse. دونك هنا هاد القوة كتأثر على الأجسام اللي عندها كتلة وهاد القوة كتأثر على لي بارتيكول الدقائق الصغيرة اللي عندها واحد الشحنة. متفقين؟ دونك هادي بالنسبة ل F est égal à Q fois E, la force électrique. Donc je pense qu'un champ électrique uniforme, tout simplement c'est un champ qui garde la même direction, même sens et même norme. كيفاش نديرو نحصلو عليه؟ كيفاش نديرو نكرييو ان شون إلكتريك يونيفورم؟ tout simplement كناخدو دو بلاك بحال الكومبونساتور. ناخذ دو بلاك باراليل جوج ديال الصفائح مستويه ومتوازيه. وحده كنربطوها بواحد البوتونسيال بوزيتيف والاخرى كنربطوها بوتونسيال نيجاتيف. دونك الا كانوا عندنا دو بلاك كانوا عندنا جوج ديال لي بلاك باراليل متفقين. هذه ربطناها بلا بورن مثلا بوزيتيف وهذه ربطناها بلا بورن نيجاتيف تي اش تي تري هوت طونسيون يكون عندها واحد الطونسيون اللي هي كبيره 5 كيلو فولت بحال هذا المقدار هذا يعني التوتر اللي هو كبير. دونك هنا تبان واحد الشحن اللي هي كي دايره وبما ان عندك قطب موجب وهذا قطب سالب اذا القطب السالب غادي يخرجوا لي زيليكترون. اذا تبان عندك واحد الشحن اللي هما سالبه غادي تشارجاو هاد لي دو بلاك يعني بحال عندك كوندونساتور شارجي. دونك دو بلاك فوالا. دونك هنا بيناتهم لو فيد ما كاين والو. هنا عندنا دي شارج بوزيتيف شحن موجبه. اذا لو شون ديالي غادي يكون بيربونديكولار على لي دو بلاك لي كاركتيرستيك ديالو بيربونديكولار على لي دو بلاك. لو سونس ديالو توجور من البلوس للموان توجور كيمشي من البلوس للموان صافي. ولا نورم ديالو بالنسبه لو شون كيكون يونيفورم او ايكال او لا نورم توجور بوزيتيف سي يو ديفيزي بار دي. فهمتوا البال غادي لا فالور ابسولو ديال يو مايبقاش باش تكون بوزيتيف ولا تكون نيجاتيف ça dépend. بحال مثلا الا كان عندك هذه لا بلاك بي لا بلاك بوزيتيف هذه لا بلاك ان. دونك cette plaque est portée au potentiel Vp, l'autre portée au potentiel Vn. Donc la différence de potentiel positif U positif c'est Vp moins Vn, c'est UPN. Mais UNP c'est négatif. علاش؟ حيت UNP كيساوي Vn moins Vp. ربطوا البال مزيان معايا. دونك اذا درنا في بي موان في ان اللي هي اي بي ان راه بوزيتيف. درنا البوتونسيال كبير ناقص البوتونسيال صغير. مي الا قلبناه الا درنا في ان ناقص في بي غتكون عندي نيجاتيف. سي راه باينه. دونك ردوا البال. دونك على هادشي اللي درنا هنايا لا فالور ابسولو ديال يو. لا فالور ابسولو حيت يو يقدر يكون بوزيتيف يقدر يكون نيجاتيف. سي بيان. دونك هذا بالنسبه للشون إلكتريك يونيفورم. هذه العلاقة باش كنحسبوها. جيد. دابا بالنسبة للدراسة اللي غادي نديرو حنا غادي نديرو دو كا. لو بروميي كا غادي نعتبرو بروميي كا إذا كانت أو باراليل أن في زيرو. سافير كوا؟ سافير أن في هاد الشون هذا هاد الريجيون دو ليسباس اللي عندنا هنايا غادي ندخل واحد لا بارتيكول شارجي. واحد لا بارتيكول شارجي. اش غادي يوقع لها؟ Ça dépend du chemin ديالها و ça dépend la vitesse initiale ديالها. تقدر تكون عندها واحد في 0 بوزيتيف 0 كاع منعدمه. تقدر تكون ديفيرون دو 0.
نعتبروا كان الاول ان هاد لا شارج هذه دخلت بواحد لا فيتاس نول في 0 ايتيكالا 0 صافي اش غادي يوقع ليها دونك سي كيو كانت عندنا بوزيتيف اذا كانت لا شارج بوزيتيف دونك كنعرفوا ان البلوس مع البلوس تنافر بلوس مع البلوس كيوقع تنافر البلوس مع الموان كيوقع تجاذب اذا هاد لا شارج هذه غادي تمشي في هاد لو سونس متفقين بصيغه اخرى اذا كانت كيو بوزيتيف كيفاش غادي يكون لو سونس ديال اف مع او غادي يكون عندهم ميم سونس علاش لحقاش كيو بوزيتيف مي اذا كانت كيو نيجاتيف غتبقى عندنا شارج هنا غاديش تشحال غتبقى هنا صافي غتكون عندنا واحد لا شارج اللي هي بوزيتيف باش تقدر تتحرك سوبي او فورس اف سي لا فورس électrostatique غنطبقوا عليها الدوزيام لوا دو نيوتن دونك باش نطبقوا الدوزيام لوا دو نيوتن كنبداو توجور لو سيستيم étudié c'est la particule subie à la force électrostatique ou la force ou bien la force électrique et son poids. Mais son poids est négligeable. Le poids de la particule est négligeable. Pourquoi? Parce que la masse des particules que nous avons, et que l'ordre c'est la puissance moins 25 ou 10 à la puissance moins 26. Il y a des qui nous avons la masse ديالهم. إذا كانت كنت ديالهم صغيرة بزاف وضربها كاع في 10 اللي هي الجير تاع 10 à la puissance moins 26. يعني 0,0000 صغيره بزاف اذا لو بوا اي négligeable. Ok, donc on te prend la deuxième loi de Newton. Donc on a le système c'est la particule subie donc la force qui est la force électrique ou électrostatique. La force électrostatique. C'est quoi cette force électrostatique? C'est F. Bien sûr, le poids étant négligeable. Moi-même. Ça fait donc le poids là négligeable. يعني ما غاديش نعتبروه في l'inventaire des forces extérieures. Je fais l'étape suivante. Les كنديروا le système ou comme l'inventaire des forces extérieures. Donc d'après la deuxième loi de Newton, je F est égal à M, F est égal, la sommation des forces extérieures est égale à M à G, voilà qu'il y a une force là, les F est égal à M à G. Donc on a la deuxième loi de Newton, après je vais dire, on va dire ça un repère des suites. Après, on va choisir un repère des suites. Donc nous faisons le repère d'N. L'axe nouvel, c'est l'axe des X. Donc on a l'axe des X. L'axe des X. On a O l'origine de l'honneur, on a I. On a l'axe des Y. L'axe des Y. On a G. C'est bien? Donc je connais les coordonnées de F. Déjà là, nous faisons la projection à l'intérieur suivant quel axe? À l'intérieur suivant l'axe, nous disons là où X et là où Y. C'est que nous avons la notion du mouvement de la wesh rectiligne ou là dans le plan. D'abord, nous disons là où X et là où Y, je change le cas. Donc il y a les deux axes. Donc Fx est égal à M à X. Fy est égal à M à Y. En supposant toujours que va le mouvement de la wesh plan ou la rectiligne. Ok, c'est quoi Fx? La composante suivant OX de F. C'est F elle-même. Pourquoi? Parce que F et I ont le même sens. Donc c'est F. F est égal à M à X. La deuxième relation, c'est quoi Fy? F est perpendiculaire à OY. Donc Fy est égal à 0. Égal à M à Y. Cela implique quoi? Cela implique que AX c'est F sur M, c'est une constante, et AY est nul, est égal à 0. الآن مازال ما نقدرش نقول واش الموفمون دو لو بلان ولا موفمون اللي هو غيسيني، خصنا نشوف لا فيتاس. إذا مشينا بالنسبة للفي جي، لا فيتاس فين؟ دونك هنا لا داعي أن ندير في جي حتى لا تغير ماشي مشكل، لحقاش هاد لا بارتيكول إي بونكتويال. تقريبا لاكسيليراسيون ديالها كاملة
هي l'accélération ديال السونتر d'inertie ديالها اللي مرتبط معاها. دونك في شنو غيكون عندنا؟ في اكس غتكون عندنا لا بريميتيف دي اف sur m fois t plus v0x. On a v0x c'est 0 plus 0. Vy est égal à quoi? Est égal à 0. La v0y est égal à 0. La primitive dièle ay est égal à 0 sur une constante. La constante si at est égal à 0, il est nul. C'est bien? Donc maintenant vy est égal à 0. Il y a la vitesse, elle a une seule composante. Vous connaissez les caractéristiques de v liées intimement les caractéristiques de la trajectoire. Donc, maintenant, V vecteur, ça fait une seule composante, اللي هي Vx, ما عنديش Vy. يعني أن V غادي تكون غادية مع التراجي، أو بلوتو غادي تكون غادية مع OX، هذه V، غادي تكون غادية مع OX، علاش؟ لحقاش عندها غير Vx، صافي؟ وكنعرفو ديجا أن V كتكون طونجونت على التراجيكتوار. دونك باش يكون عندك V طونجونت على التراجيكتوار، يعني باش يكون عندك V مماسية للمسار. وكتبقى دائما واخده نفس لا ديريكسيون، يعني سوسبلومون غادي يكون عندنا تراجيكتوار غادي يكون ريكتيليني، تراجيكتوار ريكتيليني، سي بيان. دونك إذا كان تراجيكتوار ريكتيليني لحقاش في إيكغيك إيكال 0. دونك هذا بالنسبة لا فيتاس، هذا بالنسبة لاكسيليراسيون. زيد هاد تراجيكتوار ريكتيليني، إيتاب سويفون باش نحددو لا ناتور دو موفمون، دونك خصنا نعرفو لا فارياسيون ديال لا فيتاس. واش اكسيليري ولا روتاردي، صافي؟ دونك نعرفوا باش نعرفوا عاوتاني لو تيب دو موفمون لا ناتور دو موفمون، خصنا نحسبوا لو برودوي سكالير ديال اج سكالير في جي. سي كوا اج سكالير في جي؟ ما بغيناش لا فالور ديالو، مي بغينا لو سيني ديالو واش بوزيتيف ولا نيجاتيف. دونك سي كوا اج سكالير في جي؟ سي ا اكس في اكس بلس ا y في y. سي كوا ا اكس؟ لقينا اكس ولقينا في اكس، وعندنا اي وعندنا في y. دونك إلا عوضنا نلقاو اج جي سكالير في جي تيغال ا اكس سي اف سور ام. ا اكس سي اف divisé par m multiplié par c'est quoi Vx. Vx c'est f sur m fois t plus 0 fois 0. Donc c'est f au carré sur m au carré fois t au carré et est positive quel que soit t au égal. Donc t est égal à 0 et qui généralement ce produit scalaire est positif. Donc là quand le produit scalaire est positif, cela implique que le mouvement qui a dit le mouvement bien là, déjà là c'est rectiligne, zir, accéléré, et voilà, uniformément. Pourquoi? Parce que AX est égal à quand? Est égal à constant. Donc maintenant X stabilise, donc ce mouvement sera accéléré d'une manière uniforme, donc uniformément. Et les mécaniques منتظمة علاش لحقاش l'accélération est constante. Ça veut dire quoi? Ça veut dire que la vitesse va augmenter au fur et à mesure. Donc on va se passer de la vitesse. Donc لقينا l'équation ديال horaire ديال la vitesse، عندنا l'expression ديال ax مع y، ونقدروا نلقاو او جي صافي اللي هما les équations horaires de mouvement. Donc c'est quoi x de t؟ primitif. بشكل عادي شنو هي البريميتيف ديال هذه؟ دونك هي 1 demi f sur m t au carré plus x0. x0 c'est 0. y de t, c'est quoi y de t? La primitive de vy est égal à 0, c'est une constante, donc vy de t est égal à 0. Et cela confirme bien sûr que le mouvement ou la trajectoire est rectiligne. Ça fait ce qui est confirmé à la trajectoire rectiligne. Donc on a les équations horaires de mouvement, عندنا les équations horaires de la vitesse، نطلع بهم تخرج إذا كنت تعرف x تلقى t، كنت تعرف t تلقى x، كنت تعرف v تلقى t، كنت تعرف t تلقى v. إذا شنو الوضعية اللي كيعطيونا؟ مثلا كيقول لك حد لنا la vitesse de cette particule في واحد لو بوان، حدد لنا السرعة كتجي من هنايا سون فيتاس إنيسيال، دونك هنا لا فيتاس ديالها كتساوي 0 وكتوصل هنايا لهاد البلاصة هادي فاش كتخرج عاوتاني شي بحال المسار هذا. دونك كتخرج من هنا في اس، سؤال في اس ايكال كوا؟
دونك خصك تعرف انت شي معلومه. دونك هنا عندنا لاكس دي اكس وهنا عندنا لاكس دي زيكريك. شكون هي المعلومه اللي كنعرفوا على اس؟ شكون هي المعلومه اللي كنعرفوا على اس؟ واش كنعرفوا تي اس؟ نو. واش كنعرفوا اكس اس؟ الحقيقه هما اللي يقولوا باش نلقى في اس، يا اما تي اس باش نلقى اكس اس او لا تي اس باش نلقى في اس، يا اما تي اس بشكل مباشر او نشوف اكس اس اللي غادي يعطينا تي اس. متفقين؟ دونك اكس اس راه ريبريزونت سيت ديستانس، كيمثل هاد المسافات. اكس اس سي ال، اكس اس سي ال، يعني الا عطاني ال رد البال مزيان مع التمارين، الا عطاك ال راه عطاك اكس اس، لقيتي الاكس اس تقدر تلقى تي اس، لقيتي التي اس تقدر تلقى في اس. متفقين؟ وهذا ال هذا راه كيبان حتى بالنسبه ل او. شنو على او؟ سي يو ديفيزي بار ال اللي كتمثل دابا دي، لحقاش من هذا الديستونس اللي عندك هذا هي الديستونس اللي كاينه اونتر لي دو بلاك، هي المسافه بين هادو لي دو بلاك. دونك الا عطاك او وعطاك يو راه عطاك ال، الا عطاك ال وعطاك او راه عطاك يو، الا عطاك يو وعطاك ال راه عطاك او، على حساب المعطيات اللي عطاك. متفقين؟ دونك هاد العلاقات نكون حاطهم مزيان في الدماغ ديالي ونعرف كيفاش ندير، نخدم بهاد العلاقه ديال اكس دو تي ونخدمو بهاد العلاقه ديال في دو تي. دونك لاش صالح هاد الموفمون هذا؟ شنو هو الهدف ديالو؟ علاش كنديرو دو بلاك باراليل كتكون لو فيكتور فيتاس بيربونديكولار او بلوتو باراليل، مكسكوز باراليل ا او كيكون متوازي مع او. دونك صالح باش نديرو لاكسيليراسيون ديال لي بارتيكول، كينفعنا باش نديرو لاكسيليراسيون ديال لي بارتيكول، كنديرو التسريع ديال السرعه، كتنطلق انا نديرو سرعه وخصوصا واحد السرعه اللي هي كبيره شويه على حساب على حساب اي. غادي نخرجوا العلاقه دابا نشوفوا شحال كتساوي في اس. دونك قلنا لقينا اكس اس ايكالا ال، شنو العلاقه اللي نخدموا بها؟ قلنا اكس اس ايكالا ال، ce qui implique que xs est égal là avec xs est égal à la relation c'est 1 demi f sur m ts au carré, x0 c'est 0 d'après les conditions initiales. Donc ts est égal, c'est xs, l'IL, multiplié par 2, multiplié par m, 2m, fois n, divisé par f avec la racine. C'est ça le temps nécessaire pour parcourir cette distance. Et je vais vous dire المدة اللازمة هي la racine de 2L fois M divisé par F. Donc là, بغيت la vitesse غادي نجيب هاد العلاقة هادي. Donc Vs x هي مساوي Vs est égal à F sur M fois Ts multiplié par Ts. نعوضو Ts بالإكسبرسيون ديالها. Donc Vs est égal à F sur M multiplié par la racine de 2L fois M sur F, ندخلو F sur M ندخل la racine de F au carré fois 2L multiplié par M fois 2L multiplié par M divisé par quoi? Divisé par M au carré. حاشا دخلنا هاد M اللي عندنا على برا داخل تولي M أس 2 divisé par M au carré multiplié par F. Donc je simplifie par F et je simplifie par M. غادي يبقى لنا Vs est égal la racine de 2FL divisé par combien? Divisé par M. Il est divisé par M, c'est ça Vs. Donc هذه la vitesse de sortie. يمكن نلقاو هاد la vitesse هذه ولا يكون التيار بإنرجي سينيستيك، ولكن plus favorable اللي شحال هي مزيانه أنا نخدمو بدوزيام لوا دو نيوتن. Donc c'est quoi F? Donc كنعرفو أن F كتساوي donc Vs est égal la racine F, la norme chez le vecteur, c'est la valeur absolue du Q, parce que c'est une position négative, multiplié par E. Voilà qu'il y a un Q, on a la positive. Donc il y a un Q positif, il y a un Q. Voilà qu'il y a la valeur absolue de Q fois U multiplié par la valeur absolue de Q multiplié par E, il y a U divisé par L multiplié par L. Donc là, باش ما نتخربوش غادي نديروها بشوي بشوي. دونك لا فالور ابسولي دو كيو غادي نعوض دابا غير F. لا فالور ابسولي دو كيو فوا او هذا
اش بقى لنا؟ قالت لنا ال سي بيان هكا مزيان باش كيكون كلشي واضح. دابا الا مشينا بالنسبه ل شنو قلنا على او كيساوي يو على دي. وشكون هي الدي اللي عندنا؟ راه هي ال يو على دي. دونك او فوا ال او فوا ال راه هو يو متفقين هو يو لا ديفيرونس دو بوتونسيال. دونك شنو عندنا في اس